بخاري شريف جي حديث پاڪ ٻڌايان، ان جهنڊي جو توکي شان نزول ٻڌايان. عالم ويٺا آهن، سائين حضرت علامه مولانا ڪريم بخش صاحب جن ويٺا آهن، ضامن مان آهيان، هتي هن مدرسي ۾ بخاري شريف موجود آهي، مان توهان کي اتي ڏيکاريان ٿو حضرت اما عائشه صديقه جو قول آهي، صلات پر مان توکي ٻڌائيندو. اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. مؤمنن جي ماء حضرت عائشه صديقه سڀئي چئو رضي الله تعالٰي عنها. قرآن ٿو چوي مان نٿو چوان. مؤمنن جي ماء. الله تعاليٰ فرمايو النبي اوليٰ بالمؤمنين من انفسهم وازواجه امهاتهم. نبي جي ذات بابرڪات مؤمنن کي سندن ساهه کان به وڌيڪ ويجهو آهي ۽ نبيء جون گهر واريون مؤمنن جون مائرون آهن. نبيء جون گهر واريون مؤمنن جون. نبيء جي ذات مؤمن کي ساهه کان وڌيڪ ويجهو آ. ساهه به تنهنجو توکان اڃا پري آ پر رسول ڪريم مؤمن کي اڃا وڌيڪ ويجهو آ ۽ نبيء جي گهر واري مؤمن جي ماء آ. الله جو قرآن ٿو چوي. اما عائشه صديقه رضي الله تعالٰي عنها فرمائي ٿي، بخاري شريف جي حديث پاڪ آ، باب النڪاح جي اندر حديث پاڪ آ، اما ٿي فرمائي ته اسلام جي اچڻ کان اڳ ۾، اسلام کان اڳ ۾، نبي ڪريم جي شريعت جي اچڻ کان اڳ ۾ نڪاح جا چار قسم ها. ابا پکو مڙي ٿو ڪيو جهڙو واعظ توهان پيا ڪيو. سڀ کان اهو پنهنجو لڳو ته ماري ۾ اچي. صلاح صلاح بلند آواز. اللهم صل على سيدنا ومولانا محمد وآله وصحابه وبارك وسلم. اما عائشه صديقه ستو رضي الله تعالٰي عنها فرمائي ٿي ته اسلام کان اڳ ۾ نڪاح جا چار قسم ها. گهڻا قسم ها سائين؟ چار قسم. اما عائشه ٿي فرمائي اهي چار قسم ڪهڙا؟ پارو پارو قسم بي بي صاحبه فرمائي ٿي هو جيڪو اڄ ڪلهه اسان ۾ جنهن جو رسم و رواج آهي. وڪيل ٿيندو آ، شاهد ٿيندا آهن، ايجاب ٿيندو آ، قبول ٿيندو آ، مائٽن جي مرضي هوندي آ، ان کان پڇيو ويندو آ، پوء اهو نڪاح ٿيندو آ، جيئن اڄڪلهه عام مسلمان ۾ الله پاڪ جي دين، نبي ڪريم جي شريعت پاڪ ۾ مروج آ. اما صديقه ٿي فرمائي، هڪڙو اهو قسم به ان زماني ۾ هوندو هو، ڪي ڪي قومون اهو نڪاح به ڪندا ها. پاڻ فرمائي ٿي، ٽي قسم ٻيا هئا، جيڪي ٽئي شريعت پاڪ اچي حرام ڪيا. نبي ڪريم انهن ٽنهي قسمن کي حرام اچي ڪيو ۽ انهن ٽنهي قسمن کي خدا جي حبيب رد فرمايو، ڇو ته اهي ٽئي قسم زنا ۾ شمار هوندا ها. اهي نڪاح نه ها بلڪ زنا ۾ شمار هوندا ها. ان کي نڪاح ڪونه چيو ويندو هو، ليڪن ان زماني ۾ ان وقت جا ماڻهو چوندا ها ته اهو اسان جو نڪاح آهي. مؤمنن جي ماء اما عائشه صديقه رضي الله تعالٰي عنها فرمائي ٿي، جيڪو آخري قسم هو، چوٿون قسم هو نڪاح جو، ان ۾ ائين هوندو هو جو اها عورت پنهنجي جڳهه تي ويهي رهندي هئي، مائٽن جي مرضي ڪانهي ڪا، ڀاء جي مرضي ڪانهي ڪا، عزيزن جي مرضي ڪانهي ڪا، ڪنهن به وڪيل جي ضرورت ڪانهي ڪا، ڪنهن شاهد جي ضرورت ڪانهي ڪا، ڪنهن مهر جي ضرورت ڪانهي ڪا، وقت مقرر جي ڪا ضرورت ڪانهي ڪا. پاڻ ويٺي هوندي، ماڻهو ٻاهران ايندو هو، هن سان وقتي طور ڳالهائيندو هو، چار پئسا ڏئي پنج منٽ، 10 منٽ، 15 منٽ هن وٽ گذاري، اتان پوء وري هليو ويندو هو. ان جي وڃڻ کان بعد ۾ اها مائي وري ٻئي سان هوندي هئي. صبح کان شام تائين ڪيئي سو ماڻهو هن وٽ ايندا ها، اهڙي طريقي سان برائي هلندي هئي. مؤمنن جي ماء اما عائشه صديقه رضي الله تعالٰي عنها ٿي فرمائي ته ان عورت جي نشاني ڪهڙي هوندي هئي ته ڪيئن خبر پئي ته اهو چوٿين قسم واري مائي آ، ان جو پتو ڪيئن پوي؟ حضرت اما عائشه صديقه رضي الله تعالٰي عنها فرمايو آ، محبوب محمد ڪريم جي ڪنوار آ، بخاري شريف جي اهڙي معتبر حديث جي ڪتاب ۾ روايت لکي پئي آ، بي بي صاحبه فرمائي ٿي ان عورت جي نشاني اها هوندي جو پنهنجي گهر تي جهنڊو هڻي ڇڏيندي هئي. پنهنجي گهر تي، ڏاڍي ڳالهايو مسلمانو سڀئي ورجيو، پنهنجي گهر تي ڇت جي مٿان جهنڊو هڻي ڇڏيندي هئي ۽ سڀ ڪنهن کي خبر پوندي هئي ته اهو بغايا جو گهر آ، يعني زانياڻي عورت جو گهر آ. مڪي ۾ رواج هو، طائف ۾ رواج هو، جدي ۾ رواج هو، مديني پاڪ کان ٻاهر رواج هو، ٻين شهرن ۾ رواج هو، اسلام جي اچڻ کان اڳ ۾ اهو رواج هو. اما عائشه صديقه رضي الله تعالٰي عنها ٿي فرمائي، ان زماني ۾ جنهن جي گهر جي مٿان جهنڊو هوندو هو، ائين سڀ ڪو محسوس ڪندو هو بنا پڇا جي ته اهو رنڊيء جو گهر آ. ڪنهن جو گهر آ سائين؟ رنڊيء جو گهر آ، رنڊيء جو. بخاري شريف جي حديث پاڪ آ. مؤمنن جي ماء امڙ عائشه صديقه رضي الله تعالٰي عنها فرمائي ٿي پئي، او منهنجا پيارا دوست عزيز! الله پاڪ شل اسان کي توهان کي ان برائيء کان بچائي. مان اڳي به گهڻا سال مون کي ياد آ ته مان توهان کي هن جڳهه تي ٻڌايو هو ته چيو ويندو آ، اهو غازي عباس آ، غازي عباس آ. ۽ مان توهان کي اهو به ٻڌايو هو ته غازي عباس فرزند آ شير خدا جو. ابا غازي عباس ڪنهن جو فرزند آ؟ چئو علي المرتضيٰ جو. حضرت علي شير خدا جو غازي عباس انهن جو فرزند آ نه ابا. امام حسين جو پيئيتو ڀاء آ، جيڪو ڪربلا ۾ پنهنجي ڀاء سان گڏ دين خاطر قربان ٿي ويو آ، اهو غازي عباس آ. هاڻي غازي عباس پٽ آ عليء جو ۽ اڄڪلهه وري جهنڊي کي چون ٿا غازي عباس آ. اڙي هو پٽ عليء جو ۽ اڄوڪو جهنڊو پٽ ٻٻر جو. هاڻي سچ ٻڌائجان ته ٻٻر جو پٽ ۽ عليء جو پٽ هڪ جهڙو ٿيندا؟ وردي ڏي مسلمان! ٻٻر جو پٽ ڪاڏي، جهنڊي جو پٽ ڪاڏي، ابا اهڙي طريقي سان ڪنڊي جو پٽ ڪاڏي ته ڏنڊي جو پٽ ڪاڏي، وري اهڙي طريقي سان سفيدي جو پٽ ڪاڏي، ڪنهن لئه لڪڙ جو پٽ ڪاڏي ته شير خدا جو پٽ ڪاڏي. خدا تعاليٰ عليء جي پٽن جي وڏي فضيلت ڪئي آهي. ان کي ڪڏهن به غازي عباس چئي ڪونه ٿو سگهي، غازي عباس هڪڙو ٿي چڪو آهي بس. او منهنجا ادا خدا شل گمراهي کان بچاوئي چي آمين. نوان طريقا نوان مذهب اوهان کي ياد ناهي مان توهان کي ٿورو يادگيرو ڏيارايان نوان نوان فتنا پيدا ٿيا آهن نيون نيون ڳالهيون پيدا ٿيون آهن ۽ جڏهن به ڪا نئين ڳالهه پيدا ٿئي آهي خلق ڪنڍ لڀي پوندي آهي اوهان کي ياد.